Radio Erena ካብ ከተማ ፓሪስ መሐላለፍ የኤርትራን ጋዜጠኛታ ዝዳሎ ነጻ ሬዲዮ ሰላም ከብራ ሰማቲ ናይሎሚ አርቢ 30 ጥቅምቲ ፈንወና ይፍልማሎ ካላይ ከፋልናይቲ ምስ አዳላዊ ኢንሳይክሎፒዲያ ኤርትራና አማን ተኸስተስ ተኸይደ ዕላል ኣብ መደባብ ጊዜና ክቐርብዩ ብዘይካ ዘውን ዕላል ምስ ንጉስ ዓርከይ ከምቲ ልሙድ ኣብ ሰዓቱ ክህልወና እዩ ፈንወና ብዜና ክፍልም እዩ ሰናይ ምክትታል መንግስቲ ኔዘርላንድስ ኤምባሲ ኤርትራ ዘይሕጋዊ ምእካብ ገንዘብ ብምቕጻሉ ስጉምታት ክወስድ ከም ዝተገደደ ገሊጹ ፈረንሳ ብከተማ ኒስ ኣብ ኣፍ ደገ ቤተ ክርስትያን ብዝተፈጸመ ናይ ካራ መጥቃዕቲ 3 ሰባት ተቐቲሎም ኣብ ስዑድ ዓረብ ኣብ ኣፍ ደገ ኤምባሲ ፈረንሳ ብናይ ካራ መጥቃዕቲ ሓደ ሰብ ቆሲሉ ሶማል 2 ሰራሕተኛታት ዩኒሴፍ ተቐቲሎም ሬድዮ ኤረና ዜና ብዝርዝር ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኔዘርላንድስ ኣብ ዘይሕጋዊ ምእካብ ገንዘብ ተዋፊሩ ንፀንሐ ሰራሕተኛ ኤምባሲ ኤርትራ ካብ 28 ጥቅምቲ ኣትሒዙ ካብ ስርሑ ደው ከም ዘበሎ ኣፍሊጡ እቲ ሚኒስትርነት ዘፍለጠ ኤምባሲ ኤርትራ ኣብ ኔዘርላንድስ ካብ ዝርከቡ ዜጋታት ኤርትራ ይኹን ናይ ኤርትራ መበቆል ዘለዎም ሆላንዳውያን 2 ካብ 100 ይኹን ካልእ ኣታዊታት ግብሪ ከይእክብ ቅድሚ 2 ዓመታት ንዘሕለፈ ውሳኔ ብምጥሓስ እዩ ቅድሚ 2 ዓመታት እውን መንግስቲ ኔዘርላንድስ ንቆንስል ኤምባሲ ኤርትራ ብተመሳሳሊ ክሲ ከም ዝሰጎጎ ዝዝከር እዩ እቲ ኤምባሲ ነቲ ብስም 2 ካብ 100 ዝእከብ ዝነበረ ግብሪ ብቐጥታ ካብ ምእካቡ ኣቋሪፆ እኳ እንተጸንሐ ኣብዚ እዋን እዚ ብስም መኸተይ ለበዳ ኮሮና ቫይረስ ዳግም ገንዘብ ክእክብ ድሕሪ ምጅማሩ ሚኒስትሪ ጉዳያት ወፃኢ ኔዘርላንድስ መጠንቀቕታ ሂቦ ይጸኒሑ ይኹን እምበር እቲ ኤምባሲ ነቲ መንግስቲ ኔዘርላንድስ ዘይሕጋዊ ዝበሎ ንጥፈታት ምእካብ ስለ ዝቐጸሎ ቆንስል ምዃኑ ንዝተገልጸ ሰለሙን መሓር ዝተባሃለ ሓደ ካብቶም ኣብቲ ንጥፈታት ዝተዋፈሩ ሰራሕተኛታት ኤምባሲ ክእግደ ወሲኑ ራድዮ ኣርጎስ ኣብ ዘቕረበቶ ጸብጻብ ድማ እቲ ኤምባሲ ዘይሕጋዊ ምእካብ ገንዘብ የተግብር ምህላው ዘረጋግጽ ሰነዳት ኣብ ኢዳ ከም ዝበጽሐ ጠቒሳ ምእካብ 200ዊት ግብሪ ዘይሕጋዊ ምዃኑ ብሓያሉ ሃገራት ኤሮጳ ድሕሪ ምርግጋጹ ዜጋታት ኤርትራ ናብ ኣስመራ ኣብ ዝገሽሉ እዋን ክኸፍሉ ወይ ድማ ብዝተፈላለየ ካልእ ምኽንያታት ዝተኣከበ ገንዘብ ድማ ኣብ ክንዲ ብቐጥታ ናብ ኤምባሲ ዝኽፈል ኣብ ሩስያ ጋስፕሮም ባንክ ናብ ዝርከብ ሕሳብ ህግደፍ ከሰጋግርዎ ክሕበሮም ጸኒሑ እዚ መንግስቲ ኔዘርላንድስ ኣብ ልዕሊ ኤምባሲ ኤርትራ ሒዝዎ ዘሎ ተሪር መርገጺ ካልኦት ሃገራት ኤሮጳ እውን ክኽተሎ ኣብተን ሃገራት ዝርከቡ ደለይቲ ፍትሒ ብዕቱብ ክከታተልዎ ሬድዮ ኤርና ዝተወከሰቶም ደለይቲ ፍትሒ ካብቲ ሃገር ኣዘኻኺሮም ኣብ ፈረንሳ ከተማ ኒስ ኣብ ዝርከብ ጥንታዊ ቤተ ክርስትያን ኣብ ኣፍ ደጊኡ ኣብ ዝተኻየደ ናይ ካራ መጥቃዕቲ ብውሕዱ 3 ሰባት ተቐቲሎም ሓያሉ ድማ ቆሲሎም ድሕርቲ ትማሊ ዘጋጠመ መጥቃዕቲ ካራ መንግስቲ ሓልዋን ፀጥታ ንምሕያል ተወሰኽቲ ኣባላት ፀጥታ ክዋፍር ምዃኑ ኣፍሊጡ ድሕርቲ ፕረዚደንት ፈረንሳ ኤማኑኤል ማክሮን ንነቢኤ መሓመድ ብካርቱን ምስኣል ሓደ ክፋል ናይቲ ፈረንሳ ተኸተሎ መሰል ሓሳብካ ብነፃ ምግላጽ እዩ ዝብል መደረ ምስምዑ ኣብ ሓያሉ ሃገራት ኣስላም ኣንጻር ፈረንሳ ዝቐንዐ ተቃውሞታትን መጥቃዕታትን ይካየድ ኣሎ እቲ ፕረዚደንት ነቲ መደረ ዘስምዐ ሳሙኤል ፓቲ ዝተባህለ ናይ ታሪክ መምህር ናይ መሓመድ ካርቱን ዝሓዘት ጋዜጣ ንተምሃሩ ድሕሪ ምርኣዩ ሓደ ኣኽራሪ እምነት ምስልምና ዝኽተል መንእሰይ ብኻራ ድሕሪ ምሕራድ እዩ እታ ጋዜጣ ኣብ 2015 እውን ነቲ ካርቱን ድሕሪ ምዝርግሓ ኣብ ልዕሊ ጋዜጠኛታታ ሽበራዊ መጥቃዕቲ ምክያዱ ኣይርስዓን ንዝኽርቲ ናይ ቅድሚ 5 ዓመታት ፍጻሜ ተባሂሉ ኣብዚ ዓመት እዚ ኣብ ዝተዳለወ ተመሳሳሊ ሕትመት ድማ ኣብ ልዕሊ ኣኽረርቲ ኣመንቲ ምስልምና ተወሳኺ ቁጥዕ ፈጢሩ ይርከብ ብፍላይ ድሕሪ ቅትለት እቲ መምህር ፕረዚደንት ፈረንሳ ዝሃቦ ናይ ካርቱን ስእሊ ነቢ መሓመድን መሰል ሓሳብካ ብናጻ ናይ ምግላጽን መደረ ኣብ ሓያሉ ሃገራት ኣስላም ኣብ ልዕሊ ፍርያት ፈረንሳ እገዳታት ክግበር ብፕረዚደንት ቱርኪ ጣይብ ኤርዶዋን ጻውዒት ቀሪቡ ኣብ ልዕሊ እዚ ኣብ ሶማል ፓኪስታን ባንግላዴሽን ካልኦት ሃገራትን እውን ኣንጻር ፈረንሳ ዝቐንዐ ናይ ተቃውሞ ሰልፍታት ተኻይዱ መንግስቲ ፈረንሳ ብዙሓት ሃገራት ዝርከብ ኤምባሲታቱ መጥቃዕታት ክፍጸም ስለ ዝኽእል ጥንቃቐታት ክግበር ኣሕሊፉ ይርከብ ኣብ ኣፍ ደገ ናይቲ ኣብ ርያድ ዝርከብ ኤምባሲ ፈረንሳ ዝተኻየደ ናይ ካራ መጥቃዕቲ ድማ ሓደ ዋርድያ ቆሲሉ ነቲ መጥቃዕቲ ዘካየደ ሰብ ብኡንቡ ኣብ ቀይዳኣት እዩ ኣብ ሶማል ኣብ ርሑ ገጠራት እናተንቀሳቐሱ ከም ናይ ፖልዮ ዝኣመሰለ ክታበት ቆልዑ ክህቡ ዝጸንሑ 2 ሰራሕተኛታት ዩኒሴፍ ከም ዝተቐትሉ እቲ ትካል ኣፍሊጡ ሰራሕተኛታቱ ብ27 ጥቅምቲ ኣብ ማእከል ከተማ ሞቓዲሾ ከም ዝተቐትሉ ዘመልከተ ኣጉራዊ ማዕከን ቆልዑ ባልሸባብ ከም ዝተቐትሉ ግምታት ሂቡ ይኹን እምበር ኣልሸባብ ነቲ መጥቃዕቲ ከም ዝፈጸሞ ናይ ክሕደት ይኹን ናይ እምነት መግለጺ ኣይሃበሉን ዜና ተፈጺሙሎ ከምቲ ኣብ መእተዊ ዝሓበርናኩም ካልኣይ ክፋል ናይቲ ምስ ኣዳላዊ ኢንሳይክሎፒድያ ኤርትራና ኣማን ተኸስተ ዝተኻየደ ዕላል ኣብ መደብ ኣብ ግዜና ክቐርብ እዩ ናብ ሽሻይ ገብራንስ ሬድዮ ኤረና
ሬዲዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ መሐላለፍ የኤርትራን ጋዜጠኛታ ዝዳሎ ነጻ ሬዲዮ እቲ ክትገልጸለይ ጸኒሕ ካብ ዝተፈላለዩ መጽሕፍቲ ወኪስካ ንኣከባቢ ዝምልከት ንኣብነት ሕጂ ኤርትራ ምስቲ ዋላ ንእሽተ ይኹንቲ ሃገር እምበር ስፍሓት ኣለዎ ብዝሒ ብሄራት ብዝሒ ንጥፈታት ዝተፈላለየ ኣብ ፖለቲካ እውን ክሳብ ሕጂ ኣብ ሓላፍ ዘላፍ ከም ዘሎ ይዝረብ እዩ ገለ ወገን ብዝግባእ ይጥቀስ ገለ ወገን ካብ ብዝግባእ ይጥቀስን ይዝለል ኣሎ ብዙሕ ብዙሕ መስርዑ ዘይሓዘ ነገራት እሞ ንስኻ ከመይ ጌርካ መስርዑ ትሒዝካዮ ከመይ ጌርካ ንኩሎም ኣብዚ መፅሓፍ ኣምፂኢካዮ ምንታይ ተጠቂምካ ኣገባባት ኣብቲ ውልቀ ሰባት ብሓፈሻ ኣብኡ ኢንሳይክሎፔድያ ማለት ቃል በቃሉ ካብ ጫፍ ክሳብ ጫፍ ማለት እዩ ማለት ቃል በቃሉ ክብል ከሎ ክትትርጉሙ ማለት እዩ እቲ ዝህቦ መልእኽቲ ሕጂ መክብብ ንኩሉ ሲ ካብ ጫፍ ንጫፍ ሕጂ ብናትና ዝተፈላለየ ድሕረ ባይታ ዘለዎም ውልቀ ሰባት ክህሉ ይኽእል እዮም ከም ኣብነት ኣብ ኣርባዕታት እንተመፂና ሕብረት ምስ ኢትዮጵያ ዝብሉ ዝነበሩ ነይሮም ሱዳን እዚ ኤርትራ ተፈንጪላ ምዕራባዊ ክፋል ናይ ኤርትራ ተፈንጪሉ ምስ ምብራቅ ሱዳን ክሓብር ዝደልዩ ነይሮም ኣራቢጣ ኣልእስላምያ ብሓፈሻ ንናፅነት ኤርትራ ትጠልብ ነራ ኤርትራ ንኤርትራውያን ይኮኑ ካልኦት ነይሮም ማለት እዩ ኣብ ቃልሲ ድማ ብዘይካ ህዝባዊ ግንባር ተሓኤ ወይ ድማ ጀብሃ ምስ ተፈንጨለ ድማ በዓል ሳግም ወዘተረፈ ነይሮም ሕጂ ንኩሉ ዝጥርንፍ ኢንሳይክሎፔድያ ከም ምዃኑ መጠን እተን ዘምፀኻየን 28 መረፃ ኣገባባት ጥራይ ተጠቀም ዳኣ እምበር ሓደ ሰብ ማሕበር ሕብረት ነይሩ ማሕበር ራቢጣ ነይሩ ማሕበር ኤርትራን ኤርትራውያን ነይሩ ኢልካ ክትፈል ኣይትኽእልኒ ኢኻ እቲ ኤርትራውያን ምዃኖም ኣይተርፍኒ ናይ ፖለቲካዊ ጠመተ ወይ ድማ መርገፂ እዮም ዝፈላለዩ ዳኣ እምበር እቲ ብቕዓቶም እቲ ጅግንነቶም እቲ ኤርትራውነቶም ክትከልኦም ኣይትኽእልኒ ኢኻ ጥራይ እቲ ኣገባባ ጥራይ እዩ እምበር ዳኣ እምበር ብሻራኸ ሓስካ ካብ ኩሎም ሸነኽ ናይ ቀፅላታት ኤርትራ ይኹን ካብ ኩሉ ዓይነት ዓውድታት ስነ ፅሑፍ ይኹን ስፖርት ይኹን ፖለቲካ ይኹን ናይ ቃልሲ ግዜ ይኹን ካብ ኩሉ ርኢኻ ብዘይ ሻራ ወገን ከይሓስካ ክትፅሓፍ ክኽእል ኣሎ ተፃሒፉ ከዓ ነቲ ስእሊ ኣብ ቅድሚት ጌርካዮ ዘለካ ብኸመይ መሪፅካዮ ብኸመይ ኢኻ ካብቶም ትብለን ዘለካ 15 ሰባት ወይ ከዓ ኣብዘን መፅሓፋት እዮም ዘለዉ ከዓ ብኣማይ ዝቕፀሩ ዝተወሰኑ ኢኻ ስእሊ ኣብ ስእሊ ኣብ ቀዳማይን ኣብ ዳሕረዋይን ካበር ኣቐቢጥካ ዘለካ ብኸመይ ኢኻ ንዕኦም መሪፅካዮም ዝቕርብ ዝገብርሐለይ ሕጂ እዚኣ ካልአይቲ ቅፂ ማለት እያ ቀዳማይ ገበር 24 ክልተ ደርዘን ስእልታት ኣለዉ ማለት እዮም ኣብዚ ዳሕረዋይ ድማ ኩንዱ 24 ኣብዚ ታሕቲ ናይ ደቂ ኣንስትዮ ጉጅለ እዩ ኣብዚ ላዕሉ ድማ መቐፀልተ ናይቲ ቅድሚት ኮይኑ ቦታ ዘይተረኽቦም ኣብዚ ተረኪቦም ኣሎ ሕጂ እዚ ከመይ መስለካ ቀዳመይቲ ሕቶ ትመፅእ መብዛሕትኡ ሰብ እቲ ስለምንታይ ንሓደ ኣብዚ ሕጂ ቀዳማይ ዘሎ ሎሮንዞ ተኣዛዝ እዩ ኣብ ግዜ ሃይለስላሴ ዝለዓለ ዲፕሎማት ዝነበረ ማለት እዩ ኣብዚ ታሕቲ ድማ ዳንኤል ተክለ ሃይማኖት ኣሎ ሕጂ ኣነ ዝተጠቀም ኩሉ ኣገባብ እንታይ እዩ ሞት ዓበ ነገር እንድዩ ኣብ ሕብረተሰብና ዝሞተ እውን ከምዚ ብሰላም ይዕርፎ ዳኣ እምበር ኣይቲ ክሳይት በሎ ዝበሃል ነገር ኣሎ ሕጂ እቶም ካብዞም መሪፀዮም ዘለኩ ሰባት እቲ ፈለማ ዝሞተ ሰብ ቀዳማይ ይስራዕ ማለት እዩ ዕለተ ሞት ዕለተ ዕረፍቲ ወይ ዕለተ ዝሞትሉ ዝዓረፉሉ ተፀቢሉ ዘሎ ወላ እውን በዚ ከምኡ ማለት እዩ ሕጂ ሎሮን ዘይሉ ተድላ ዕቁቢ እዚ ጀነራል ተድላ ዕቁቢት ካብኡ ሙፍቲ ኣሎ ከምኡ እንዳበለ ይቅፅል ማለት እዩ እቲ መምረፂኦም ድማ ኣለዎ ኣብቲ መእተዉ ተገሊፁ ኣሎ ካብ ኩሉ ዘማልአ እታ ሽማይ ኢንሳይክሎፔድያ ከም ምዃና መጠን ካብ ኩሉ ቀፀላታት ዘማልኡ ክኾኑ ኣለዎም ሕጂ ኣብዚ ምስ ስርዓት ሃይለ ስላሴ ወኪል ናይ ስርዓት ሃይለ ስላሴ ዝነበረ ሎሮንዞ ተኣዛዝ ሕብረት ምስ ኢትዮጵያ ዝብሉ ዝነበሩ ኣመንቲ ሃይማኖት
ኤርትራን ኤርትራውያን ወይ ድማ ራቢጣ الاسلاميه ወዘተረፈ ሕጅንታዩ ኣብ ፖለቲካ ዝጥራይ ዘይኮነ ኣብ ዝተሓት ሕጅንታሪ ኸዩ ዘርእሰና ይታደሰን ዳንኤል ተክለ ሃይማኖትን ኣለው ስፖርት ማለት እዩ ኣብ ሙዚቃ ተመጽኻ የማነ ገብረ ሚካኤልን ኣብርሃም አፈወርቅን ኣለው ኣብ ሃይማኖት ተመጽኻ ኣብዚ ሙፍቲ ኣሎ ኣብዚ ፓትርያርክ ኣሎ ኣብዚ ኸዓ ናይ ካቶሊክ ጳጳስ ኣሎ ኣብ ዓውዲ ትምህርቲ እንተመጽኻ ይስሐቅ ተወልደ መድህን ኣሎ ኣብ ዓውዲ ስነ ጽሑፍ እንተመጽኻ ቤነ ሃይለ ኣሎ መምህር ሙሳ ኣሮን ኣለው ወላ ወልዳ ወልደ ማርያም እውን ከምኡ ማለት እዩ ኣብ ትምህርቲን ኣብ ዓንቀፅ ወልዳ ወልደ ማርያም ሲ ብዘይ ካብቲ ኣብ ፖለቲካ ዓንቀፃት ከም ንሱ ዝፅሕፎም ዝነበረ ዓንቀፅ ክሳብ ሕጂ ሓወልቲ እዮም ማለት እዩ ከምኡ ናይ ሰውራ መራሕቲ ዝነበሩ ኣብዚ ኢብራሂም ዓፋ ክህሉ ከሎ ኣብዚ ድማ ዓብደላ እድሪስ ኣሎ ዑስማን ሳልሕ ሳበ ኣሎ እድሪስ መሓመድ ኣድማ ኣሎ ሕጂ ካብ ኩሉ ዓይነት ቀፀላታት ካብ ህዝባዊ ግንባርን ካብ ተሓኤን ካብ ራቢጣ ልእስላምያን ኤርትራን ኤርትራውያን ይኹኑ ሕብረት ይኹኑ ከምኡ እንዳበለ ይቕፅል ማለት እዩ እዚአን ከዓ ደቂ ኣንስትዮ ሕጂ እንታይ እዩ ኣብቲ መጀመርታተን ደቂ ኣንስትዮ ፋሕ ኣቢለ ክእትወን መደብ ነይሩ ግን እቲ ዲዛይን ፅቡቅ ኣይመፅን ስለዚ ደቂ ተባዕትዮ በዚ ንበይኖም ገይረ ደቂ ኣንስትዮ ከዓ ብዙሕ በዚ ገይረ ሕጂ ዝኾነ ትርጉም ንምሃብ ወይ መልእኽቲ ንምትሕልላፍ ኣይኮነን ጥራይ ነቲ ዲዛይን ንክፅበቐልካ ትገብሮ እዩ ዳኣ እምበር ወላ ሓንቲ ትርጉም የለን ካብ ኣብዚ ስለምንታይ ኣብዚ ሓደ ኮይኑ ኣብዚ ላዕልካ ካልእ ኮይኑ ትርጉማ እየ ጥራይ እቲ ቦታ ይረኸብ ኣብቲ ካቨር ኣብዚ ሃለወይ ሃሉ ይቀመጥ ዳኣ እምበር ዝኾነ ካልእ ክሳ ይብሉ እዚ ይመስል እንተመሊሰልካ ሕቶካ ማለት እዩ ያ ብጉቡእ መሊስ ካልእ ኣለካ ናይ ማሰኛታት ሕጂ ኣብ ኣካል ስነጠብ ካ እቲካዮም ዘለካ ኣለዉ ድዮም ወኪላት ናቶም ምክንያቱ ብፖለቲካ ዓይኒ ናቶም ኣብቲ ፖለቲካ ብዝተፈላለየ ስነሓሳብ ኮይኖም ግን ከዓ ንናቶም ከምዚ ወኪላት ተቐሚጥካ ኣለካ ብስፖርት ከምኡ ብስነጥበብ ከምኡ ሕጂ ናይ ማሰኛታት ኣብ ስነጠብ ካ እቲካዮም ዘለካ ዋላስ ኣለዉ እዩ ናቶም በይኑ እቲ ማሰኛታት ኣፋዊ ስነ ፅሑፍ ወይ ኣፋዊ ግጥሚ እንድዩ ነብሶም ዝኽኣሉ ማሰኛታት እንታይ ይመስለካ እዚ መፅሓፍ ከም መበገሲ እቶም ኣብ ኩሉ ዓውድታት ናይቲ ሕብረተሰብ ከም ኣቦታት ንብሎም ወይ ኣደታት ድዩ ዝበሃል እኖታት ዝኾኑ ኮይኖም ዝረኣዩ ሓደ ካብቲ ክራይተርያ ሲ ካብቲ ኣገባብ መረፃ እንታይ ዝብል ኣሎ መስለካ ብዘይ ካ ከም ሃገራዊ ቅርሲ ዝረኣዩ ወይ ድማ ብመዘናታቶም ዝፍለጠሎም ብመዘናታቶም ከም ዓበይቲ ኣያታት ሃገራውያን ዝቁፀሩ ዝብል ኣሎ ሕጂ ካብኡ ተበጊስካ ትማሰ እውን እቲ ኣፋዊ ስነ ፅሑፍ ኣፋዊ ግጥሚ መበገስ መሰረት ናይቲ ዘሎ ስነ ፅሑፍ ወይ ግጥምታት ክሳብ ዝኾነ ተመሪፆም ንኣትዮም ኣለው ናይ በይኖም ንሳቶም ሲ እቲ ቁፅሪ ሕጂ ክዝኩሮ ይክእልኒ ግን ኣብዘን ክልተ ብውሕዱ ካብ 6 ክሳዕ 8 ማሰኛታት ኣለው ግን እንታይ ኣሎ ኣብዘን ክልተ ካብ ሀ ቀዳማይ ግእዝ ፊደል ሀ ወይ ሃ ጀሚሩ ክሳብ ዐ ወይ ዓ ንኣብነት ቀዳማይ ሰብ ተጠቂሱ ዘሎ ሃብተ እዩ መወዳእታ ተጠቂሱ ዘሎ ከዓ ዕቋ ጋብር ስዉእ ተጋዳላይ ዕቋ ጋብር ማለት እዩ ሕጂ ብድሕሪኡ እውን ካልእ መቐፀልታ መፅሓፍ ስለ ዘሎ እቶም ሽሞም ኣብቲ ዳሕረዋይ ፊደል መስርዕ ዘለው ክቕፅሉ እዮም ክርከቡ እዮም ንሕጂ ግን ካብ 6 ክሳብ 10 ዝኾኑ ማሰኛታት ኣትዮም ኣለው ትልክዕ ቁፅሪ ግን ክዝክሮ ይክእልኒ ምስኣት ከይትሕቶ ኣብዚ ማሕበራዊ ሜድያ ነዚ ፌስቡክ ኣብ ፌስቡክ ብፍላይ ስለጠፍካዮ እቲ መፅሓፍ ገለገለ ሕቶታት መፅ ነይሩ እሱ ከዓ ኩስተኸ ገለ ዝብል ነይሩ ሕጂ ንሽተይ ተንኪፍካዮ ነርካ ብኣስማት ከምዝፈላለካዮ ነቲ መፅሓፍ ብፊደላት ማለት እየ ሕጂ እዛት ቁሩብ ኣብረሃብሎ ምክንያቱ ገለ ሰባት ብበቕዓት ክመስሎ ክእል ገለ ሰባት ብዕድሚ ክመስሎ ክእል ገለ ሰባት ከዓ ብከባቢ ወይ ፖለቲካዊ መልክዕ እውን ከትሕዝዎ ፈቲኖም ኣሎ ርኢ ኣለኹ ሞ ብኣልፋቤት ናይቶም ሰባት ምዃኑ ወይ ከዓ ከምዝትብሎ ዘለካ ምዃኑ ኣብረሃብለለ ንሽተ ሕጂ እንታይ ኣሎ መስለካ ሓደ ዕዮ ክትሰርሕ ከለካ ብሓንቲ ረቑሒታት ወይ ክልተ ረቑሒታት ጥራይ ኣይኮንካን ዝኾነ ነገር ዝማልኣልካ ወይ ዝኾነልካ ሕጂ ንኣብነት ኣብዚ መፅሓፍ 500 ውልቀ ሰባት ኣለው
ጉርድ ስእሊ እዝን ፓስፖርት ምጥቀማሉ ፕሮፋይል ነው ብሎ ማለት ነው ተጠቅመለሁ ሁሉም ናይ ሁሉም ግን ተረክብ ማለት አይቆነ እጂ ስለምንታይ ናይ ተማ 407 ጉርድ ስእሊ ተጠቅምካ ስለምንታይ ናይ 100 ተጠቅምካ ከመሕቶ ክመጽኽል ግን እትሰቡን ባዕሉ ክርዳልካ ክላለው ምስቲ ዕለታት ናብነት ናይ በዓል ባህታ ሐጎስን ወልደንኪኤል ሰሎሞን እንኳ ረኺቦ ኾን ክል እቶም ካልኦት ብዘይካዞም ክልተሲ ብዙሓት ኣለዉ ልዕሊ 20-30 ዝኾኑ ኣብቲ ናይ ሽዑ ግዜ ዝነበሩ ዓበይቲ ሰባት ተታሪኾም ዘይነበረሉ ግዜ ማለት እዩ ተታሪኾም ፅቡቅ ጌይሩ ተሰኒዱ ኣሎ ስእሊ ግን የለን ማለት እዩ ሕጂ ናይ ኩሎም ሓደ እታ መፅሓፍ እታ ገበራ እዚኣ ክሳብ ዝኾነ ካብ 20-30 ገፅ ስእልታት ክሕዘልና ኢልና ኣይንፅበኒ ኢና እንታይ ሓዘትሲ 34 እዚ ኮ እቲ ዲዛይን እቲ መልክዕ ንኸይባላሹ ቁሩብ ተቢሉ እምበር 48 ሰባት እዮም ዘለዉ 48 ስእልታት ኣብ ሓደ መፅሓፍ ክትጥቀም ከማን ብዙሕ እዩ ሓደ ሕጂ ስለዚ ሲ 500 ስእልታት ክንፅበ ይብልና ናብዚ ቀዳማይ ካልኣይ ይርከብ ድዩ ከቲ ስእሊ ንኣብነት ናይ ሓደ ኢብራሂም ዓፋ ስ ተጋዳላ ኢብራሂም ዓፋ ስእሊ ደሊኻ ትረኽቦ ዲኻ ኸናቱ ዘይትረኽቦ ትኮንካ ኣበይ ትእትዎ ወይ ካበይ ኣምፂኻ ትእትዎ ማለት እዩ እዚ ክልተ ነጥብታት ሳልሳይ እቲ ሰብ ክርዶ ዘሎ ብዝመሰሎ ተርጊሙ ብዝመሰሎ ሓሳብ ተርጊሙ ይርኣዮ እሞ ኩሎም ግን ኣትዮም ክረኽቦም እዩ ንኣብነት ብሃይማኖት መልክዕ ድዩ በቲ እቲ ሰብ ዝመፃሉ ኣከባቢ ድዩ በቲ ፖለቲካዊ ጠማምታ ድዩ ኩሎም እቶም ኤርትራውያን ንብሎም ካብ ዝተፈላለየ ቦታታት ዝተወልዱ ዝተፈላለየ እምነታት ዝነበሮም ዝተፈላለየ ፖለቲካዊ መርገፂ ዝነበሮም ዝተፈላለየ ሞያታትን ዓውድታትን ዝሕለፍ ኩሎም ሲ እቲ ዝውክልዎም ሲ ኣብ ዘለዉ ንኣብነት ናይ ተጋድሎ ሓርነት መራሕቲ ሰውራ ናይ ተጋድሎ ሓርነት ዝነበሩ እንተደሊኻ እድሪስ መሓመድ ኣድም ነቲ ነታ ውድብ ዝመስረተ ኣብ ካይሮ ማለት እዩ ንዓ ዝምውላ ዝነበረ ዑስማን ሳልሕ ሳበ ኣብዚ ኣሎ ከም ኣቦ ዝርእዎ ሸክ ኢብራሂም ሱልጣን ነይሩ ካልኦት እውን ኣለዉ ማለት እዩ ዓብደላ እድሪስ ዓብደላ እድሪስ ከዓ ወተሃደራዊ ኣዛዝ ነበር ሕጂ ስለምንታይ እዞም ሰለስተ ወይ ኣርባዕተ ናይ ተጋድሎ ሓርነት ኢቲኻምቶም ካልኦት ከክትኣትዉ ዘይነበሮም ሓደ ስእሊ ክረኽቦ ክእል ደ ካልኣይ ኣብቲ ረቋሒታት ኣለዉ ዲዛንቶም ንክኣቱ ሳልሳይ እዞም ሰለስተ ኣኩላት ኣይኮኑ እንዲኦም ጥራይ እቲ ሓንቲ ውድብሲ ህላውነታ ተመስክር ዳኣ እምበር ስለምንታይ ዝኣት እዚ ኣተወን ክንብል የብልና ነቲ ፀሓፋይ ከነዋጥሮ የብልና ጥራይ እቶም ውከላውያን ህዝባዊ ጉንባር እንተልና ህዝባዊ ጉንባር ኣብዚ ጴጥሮስ ሰሎምንን ሃይለ ድሩዕ እንተልዮም ስኡኹል እዩ ግድን ኣይኮነን ናይ ኩሎም ከነምፅእ ማለት እዩ ሙፍቲ ናይ ኣመንቲ ምስልምና ክልተ ሙፍቲ ወይ ሰለስተ ሙፍቲ ተነይሩ ሓደ ሙፍቲ ተልኡ ኽእሉ ትውክላውነት ሕጂ ብሃይማኖት ድዩ ብፖለቲካዊ ፀግዒ ድዩ ብዝዓበየሉን ዝተወለዱሉን ርኢና ካብ ኩሉስ ኣለዉ ሕጂ እቲ ውክላውነት ክንሪኢ ኣለና ሓደ ካልኣይ ዕላማ ናይቲ ፀሓፋይ እቲ ፀሓፋይ ሲ ካብ ኩሎም እንድሕር ኣምፂኢልካ ኡኽእሉ እዩ እቲ ናቱ ራእይ ወይ ድማ ዕላማ ሲ ክበርሃልካ ክኽእል ኣለዎ ነቲ ሓደ ጉዲሉ ነቲ ሓደ ክድምር ስለዝደለየ ኣይኮነን ካብ ኩሎም ኣለዉ ተረድካ ምናልባት እቲ ዘሎ ኩነታት ፖለቲካዊ ሓጎፅጎፅ ፖለቲካዊ ዘይርጉእ ነዝፈጠሮ ክኸውን ይኽእል ይብል ኣነ ብርእተይ ዋላ ካብ ናትካ ቦታ ክምልስ ዘይግባእኒ እንተኾነ ማለት እዩ ካብዚ ቀፂልና እንዳወዳእና ኢና ኤማ ሕጂ ማዓሲኡ ክዝርጋሕ እዚ መፅሓፍቲ ተጀሚሩ ድዩ ኣብያበዩ ክዝርጋሕ ምስ ኣልግባ ኣቢልካ ከዓ ነዚ ዲዛይን ናይቲ መፅሓፍ ዝምልከት መን ገይሩልካ ንስኸ ከመይ ኣካውንካዮ ክልተ ሕቶ ኣለዋካ ማለት እዩ መጀመርያ ኣብ እታ መፅሓፍ በዕለ ኣዳልየ ምስ ወዳእኹዋ 550 ገፃት ነይርዋ ናብ ማሕተም ክትከይድ እያ ብምባል ነዚኣ ሰማያዊት ገበር ለጢፍ እያ ነይረ ኣብቲ ማሕበራዊ መራኸቢ እንተኾነ ኣብ ሃገረ ሽወደን ዝቕመጥ ኣሕታሚ ኣካያዲ ኣሕታሚ እም ኩሉ ጋዜጠኛ ቴድሮስ ኣብርሃም እስከ ቅድሚ ናብ ማሕተም መሃድካ ክርኢ ኣለኒ ከምዚ ዝኣመሰለ ሃገራዊ መፅሓፍ ኣይትተሃወ ከሉ ድሓንስከ
سون ارتعي من بارو تريال لاني إلو مس سادات كلو الرمات رقيبو بوزح الرمات مالتي بزي كاتي ناي في دلاتن سوا سون الرمات نجيزيو كونزو فوزلو حسابات ويدما جلت ساتات كم كالاي دما كاتوز قبوهم اب كمزس هوا فالو مو اتي علت مالتي مش كتنطر ريئكا ني 10 عامد ني 15 عامد كتنطر ريئكا تصحفكا يرمل ازس انت كمزن تكاتت كارلو وي اب كمز مصحف ريئني رمو نعو توكس وزت اندابلك الرمل لي جميرو مالتي اجي انا هاتي حساب سلاز تقبلكو نسون دا الرمو خلو انا هاتي صحفتي قتيله مالتي اجي تاع 550 قز نبره شمون تميت 50 كيدا مالتي زي حجي اب حدا مصحف كون سلازي كل اب كلتا يمقل تباهيلو اب كلتا تمقيله نخلت يان ببريغا ندا ارمنا غازيتنيا تيدروس ابراهام معلتاو صرحو اب تا هاجر شودن اللو بدحريو احتامي ام كله بمهانو اكاد احتام ام كله ناتو صرح اللو مثل حدارو ندقون يزنبر اسو اللو اذا سلاست عبيت صرحات ندا كايده هلو نعاي بلعليو بناتو حاليه تزغبر اللي زول بزي زخانه مالتي كم محزن نتاوي حاليه مالتي انجي نوسون دا ارمه انا دا وسوكو تا حنت متحف استنبرت كلت متحف كينا حجتي اب كلت شحن 10 شعتن ورحي شمنت او جيز نبركو بعامت تسغاغيرو نسود ما كورونا اركيبو ورحي 10 حجي كلت متحف تحاتي من طقمتي تلينا كباب علت 10 حمشت قمتي قد ما حمشت معلتي وي حدا سمون تزرغي هنا الله اب امريكا بامريكا انا جميت نازلنا امريكان كندا تورونتون اب امريكا كبابي شمونت كتماتت اب فح اب اربعه مازن مالتي زركبو سبات اب فح بالنات تزرغي هنا الله اذاعه الرن الدوليه صوت اريتري مستقل ريدي ارنا ناصا دمسي ارتراويان هو تسب بمنطرتي نلاليا وزلنات متحف ابي بك رخبو خم زلون نمبره حاسبه نيره اب سمايات كم زلون سمي ري الله هو كم سمايات كون كغزو خم زخلو ري الله هو اب سمايات.com ويكا ممهر مكن انتسفاي اب ميشيغان كفله غزات ميشيغان امريكا زنبر نسو يزرغحالو سومن حليف الله خبطوا سومن غير الله خمن جمر تايسو زرقيهوا بدحريو كتما فيلادلفيا نا امريكا مايكو تخلى قطعماي مايكو تخلى اللو اب اوكلاند قطعماي يوحانس ابراهام اللو ملا كاليفورنيا دما حاونا حاوي ابراهام تولده اللو مالتي كالوتون اب سياتل بزيحاتو مالا مس بزيحاتو حانا بتوي مراخبي بوزحان او مزراب حيش اب تينيسي ماكل امريكا الله بزي كاتو سمايات دوت كوم كا اب امازون دوت كوم تزرقي حالا اب يوروبا خنت يالو حسبكم وين انت يالو سجمرا اب يوروبا راح زي كنا افريكا وان كدلي نبي ارترا خمان نميتاو كدلي مو تاين تاي حسابات الله مجمرا كم تناتي مدب زنبرا اب امريكا مستحاتمه ناب اوروبا نمكففال ينيرو قن بسان كزي حمام كورونا اتناي كارغو ويدماناي شيبين واغا بتعمل نيرو بمهلاو واغا تا مزحافي نمسد دي كابزني اوروبا وين اوستراليا ويدما ماكلاي مبرا سلازي اتي اب امريكا استحاتمن نجيزيو اب امريكان اب امازونون اتناي لنا amazon.com ني اوروبا قن اب تهاجر احتمك اقوم زرقح يحيش قليل نجري انا من قصاصونا لانني ابزاز بيت ما حتى ما باوروبا رخيبه ابزي اخوينا يصعنا لهم نتفايل نتفايل يحتمم اب كل تسامون يحتمم مسودو دما حدا وكيل ناتي متي بوز دخلي كاوك كفافل خلي سلازس نجيزي زغلت تسامون كسا زنا امريكا انا مسحوي موسيه تفست زبحال اب امريكا كغزات تنسي زنبر بحاسا كاينين انا كفافل زلنا اذا سومن كلت سومن كساعتي ناب كلنا امريكان كندا نكفافلو دحان ادلي وهبنا بدحري يزولكن قليل مجدين اوروبا كنكفاف او يحتي الناس او كنكفافلينا
كسب حجي كما عينت قبل ما نسيت ركب على خا محبرة وميديا وقت تختار خبوط خيلي خا من الوزن ببنت اللو وكا خبتهم جرب حواز اللو استحق جوز هذا اللو سبات أنت عينت قبل ما تترك على خا كم يسمعك اللو تبغ قبل ما نسيت حصل عبيلنا تبغ بتعام تبغي أتي زحلف كون عمتات دخامات وي مسواتي زخ حسلك عينت قبل ما نسيت قبله يحيش كاب كلهم كاب تمزم بابوا ولاون زبوز حخمان الجنتايو أتي حسب أقدي سوهم كابتي لعزخونا مالتي أتي نايسنا صحف بقعات أفت محبراوي من رخابي يريئون يرم كخان قوليهم وي أب ريدو إريناون سلسة ربعة زغون زانتا أريب خوني أب استفالة لي أب ريدو إيس بيس قريب نيرو خوني أب دعرو نيوز بيب مسيحيت قريب نيري أجي السو أبوتو هاليت نايسنا صحف بقعات أتي كمزة عينة حسابات حاسبك جيزيها سويها مودما بمدربة دا عند عرب دواي دا نبركا مهندسنا شمان تساعدي عصر تساعد دا سرعها أتي ناي إزيزة لناي جيزي دما ناي قويا وقيا جيزي بمخانو مستي بولوتيكاوي كونتات ناي تخبابي ناريخا تسب آمرو بخالق تتحيزو كنسو نعوغن كاوو قرب تقليلكا كاوون كابتي محبراون كابتي صدرابيتاون نقر تقليلكا زحلفكا يو دخامات زوج حصلك از رد اول که عینت قبر ملصی رقیبه نیفل ما متحف به مهانو آب اگر نه آفریقا است کم زاین انسیکلوپیدس عین نبرن مدام تی فلویناتی آواز دادی با مالاتی آب حد عینت و دیپ کس زانت نی اول کسبان نیک از آلو کو استفعل لي عينت انسايكلوبيديا نبا خن مزين اه اجيتي جبره مرسين اي سبات بتعمي يصبق يزلو وحدات سبات ون حسابات جنبوبو حساباتهم صحيفه مالو كان بعال ممهر ما كنن كان بعال مايكو قطامي مايكو تغل وزت صحيفه مالو بتعمي زحقوسي صبو كمزي كن بلوز انسان ابو زحات من كم سامعلو اذا سرح زي بحد والقصب سرح تخيلوا اللوغن كزيت صبيو مخان السمامعيهم نغطى لي مسارح تخت قبر ديخا بغوم ديخا بقول خليها خد سرح أريد أساسية مصحفنا مودة قصة بحجخة عبت مصحف زي أتو ناقشت منسيات كوينوم ناقشتو بروتينيات كوينوم سبروتينيات كوينوم زي أتو نمئتهم انت عن حسابات اللي كان صغن زغط صل مالتي والاس كتركوا بيخا نبقى لقدك ما خدود سات صحفتي اوكي افتا حجيزا ناتي انسايكلوبيديا حجي اور باغو كلتا تزازيمو اتسالسايون تفاريقو سلازلو نتا سالساي تكتسي زخون زحاتو اكل وي ديغاف منالبات اب كمز مصحف توكس كمز مصحف تنسدل كازوبلو توينا مرحبا حاجه زي تلان كن اتي ابركوتو اتي كمتي اب معرب هاغرات زغبرو አበርክቶ ዝገብሩ አሎም ናይ በይኖም አብቲ መእተው ናይቲ መጽሐፍ አብገጽ ኮንትሪቢዩተርስ ወይ ድማ አበርከት ጽሑፋት ተባህሎም ትገብሮ ማለት እዩ ሕጅብ ዝሳልሳይ ቅጺ በዓለይ ወዲእ እየ ስለ ዘለኹ በዓለይ ክዛዝሙ እየ ግን ቅድሚ ናብ ከምኡ ናብቲ ናይ መጀመርያ መድረክ ክንመለስ እዚ መጽሓፍ ካብ ጻት ንጻት تاريخنا إرتراويان زغلط بمهانو تاريخ ولكسبات رايزي كونه بمنصر ناي ولكسبات تاريخ إرترايو ويدما فتصاميتا تاب إرترا زغاتو محجين حد كمزة مسالة تقالاساي أبرتاو عالس نيرو إلكا خطب الكينكا إتي ناي برتاو عالسي زانتا خطنا قرزر لها ناي أربعة تاتوهن ناي وعال ولدن كيل سلومون راس ولدن كيل زنبار راس ولدن كيل كتزارب كلها ناي تخبا أبت أوان زنبرة جوا بوليتيكاوي يكون محاوراوي هوت كل خط بولزو لجي كبيد عمام بمهانو عصر تغلطة سبات مريتة مال اقتصادي دانيرة جن مستي زلو بوليتيكاوي كنتات ديو تي آمرو ناي ودسب ناي زم حازوتنا أب تي بوليتيكاوي أدهيبو قدقوينو ويوون أبسدت بمهلاونا جيزين عاقم ناي متحافن كروخ بوصلة زيكا قالو ديو بزوح دغ كساي رخو مخنياتات صعابي اي رخو كون سلازي بيني كجمرو لني لي جميريو اجي زن سلاسته قصي
بعليك وداني اوريدي كلتاتا ودينسي ساسيتي عما فارق سلازلة نبدو حري حجي زمات عينة زغون عينة انسايكولوبيريا بخالي خورنا عن زمات كم لبواو ناب تمت حفتحي فير لهم كاب حاد درزن كسع سلسة درزن زي مالت جيزي نايتي جيزي قطبالك نحادة سبت راي تتخيلو نعمتات زوز زولوسي عصر تغلطة سبات ديم عصران اروعتن سبات سي وحدة وارح خوز دولة مخيلي ممغان نسابيكا تي استفال عليك ساي حادة سب زمتو عقمي نايتي زانتا وين دوما متاكو بلوخ تي هابتو نايتي ترخا هابتو نايتي زانتا كابوزا حتما تخلو هو تحسته كابوزا حتما تخلو خا تبقو مالتي زي تات مثل جنعان كم تا انسايكولوبيديا نبزحت هاجرات تاريخها كلتا ميتي سلستا ميتي عامتات زقابر الله في اللاينة عباي بريطانيا فرنسان مالتي نبزحت هاجرات كا عبزي زحالة فميت عامتي تداليو دحرق قدام يكونات عالم مالتي مساق من لالكا هاجرات افريكا دارقا بزحت هاي الدالوان مبزحت هاجرات اوروبا زن كالوت عبيت هاجرات نين الدالين زلوها إذا نحنا سي كم إيرتراوين كمان سي كاب كم زعينة مزحف تس أي تبتخنا كاب بزح معبالن التحساس بق فلسفنا والتحساس بق تبتخنا دينا كاب زمزح كاب زعينة مزحف تجنا أي تبتخنا إديشنال لوز هون إنسايكلوبيديا أب حمش عمديو أب عصر تعمد يحدثين يحدث مالت تمسب كم زلوا هون خوليهم وحدات كو زواتون جلن أي سان هونجن كم زلوا هينس أتي حبري تعداد توسخ حبريت انت رغيبا داتس فيف كان داتس فيف كايو سلتخيد او زهن حاجز زحته الوان كله لي سبات مريته بعلمن توسخ يتو زفلي لي وي زمر كنت لي سبات ينادي كناديه السجن دحرزي مالتي ابت دحر حموش عمت 10 عمتي اذا اجي هاغراوي متحفكم ابزيا تا حنت لا زي وداخل كزرباناتك اوكي نستوسن اوان اذا سلسله زلوا دحري كوم اذا اقدي مزغلوس كو حبريتا مستوسخه اديشن سكند اديشن ثيرد اديشن سكد اذا سلسله زلوا حابش تخونا خلا شو عت تخونا خلا مهنياتو حجي كم زي حارسايز غبرو مدب زي سايز غبر مدب عينتي ناجر نازلنا كابزياك سبابزياسي انتي تتكل انتي ناكتا حلفنتي حجي اتي قرصي تحت قرصي اتحزنا لنا عفته تحت ارسي كنديت اتو كنديت وسخ انتي تلقس بعلاقه توسنه مالتي يجي ثلاثه زلو حموش خونا خلا شو عت خونا خلا اذاك ساعتو سنه وان بعلي مستوم سبات مريض اخ كايده ندحري يجن ني يونيفرسيتي تو هيبو ديو ناي قنقن تاريخن مرمرن انستتيوشن ويتكالاوي اسرار حز ختل مسمصه نعوم هيبقى نزمنات دين عامتات زخيد تاريخاوي متحف خونا كون كان يدلي نبوه مالتي بتعمي زي مسكنا كامان سلات تعرفان سلات حجون سفيح مبرت بنزل خان اي قد فكان يقد قرب على ان صرف حتتات ازي تعرخه رايو تقلص لي ونا لخا نغنزب زملكت كذا حق زكاتك البوليتيكاو بارتي منغستاوي ولقاوي الو دي وراس كله بعلى خا تواصل زلخا كله بعلي زهونه ز حق زن يلا اي تصبخون ولا انون زهونه ك ز حق زن تكال يكون مغنياتو نبقال أنفت مثل زلنا يكونتات زيد اللي حساباتن زيد اللي أطمامتن كي يمتس كابزغوني تتصبخون زغابير مس قندما بعلي مس بيتسابين كوينا بوملو أو غيرنا مالت ودينا راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف في إرتوارن غازيت إنيا تزدالو نتعري ديو مس راديو إرنا يخمز اللقم كبرا سماعتي نابع علال مسنوك سعركي كنسا قرينا كادمي اقنا نمزخار كاندي نتبازينا كاسمعكم من يسرقو دايت واتساني زرلاندس سابزي حقاوم اكاب قنزب توافيرون تسانحي سرح تنيا ينباسي ارتراه كاب عسران شامون تنتكم تيات حيزو كاب سرحو دو كم زب بلو افليتو كادمي كل تعمتاتون من قسني زرلاندس نوك انسل ينباسي ارتراه بيت مساسالي كسي كاب هاقرو كم ساقوغو ززكاريو اب فرنسا كتماني سابزر كبت انتاو بيت كريسيان اب افدقيو ابستخايدن ايكار رامت كعتي بوحدو سلس سبات تغتيلوم حيالو دما قوسيلوم
دهرتي برزيدنت فرنسا إيمانويل ماكرون نبي محمد بكارتون مسأل حدا كفال نايتي فرنسا تختلو مثل حساب كابنات أمغلاتيو زبل مدرة مسمعو أبحيه لو أقرات أسلام أنصار فرنسا زغنع تغاموتاتن متقعتاتن يكايدا لو أباف دقنايتي أبي سعود عرب كتمار رياد زركب إنباس فرنسا بستخيده نايكار رامت قعت دما حدا وارديا قسيلو أبي سومال أبرحو قطراتنا تنكساقسو كم نايبوليو زا أمسالي كتابت قولعو كهبوت سأنحو كل التسرحتنياتات يونيسيف كم زتغطلو اتتكال أفليتو سرحتنياتاتو بعسران شوعتن تكمتي أما أكل كتما مقادشو كم زتغطلو زملكته أهقراو معاكن قولعو بل شباب كم زتغطلو قمتات يبولو انتقوني الشباب زخوني يخون وقعو مقلتي أهيابولون أزي دمت راديو إرنايو راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف في إرتوارن غازيت إنياتا زدالو نتا راديو علال مسنقوس عركي النابلات أربعين نجسة. كذي ناي بريزيدنت إيساس كلمتي. ناي جري دخ. زبلوس لستفاني. زربا كوسخ. ويون نتي قبل نيت هاوي خلوا زلوا زربا. كم في صوت تصبخوا. قرمة كامي لاركي. إذا بي سقيل الزرب مبر سب أي شيء كل أنا جر أتكريز فلتة أنا كل نسويلني نيجي سرقة تبلو فيتني فيت قل سلام نيجي زين تبلو تبكي من تجيسك كل ذي نأبيتي دوز بلعن كي ترى في الزرزير كوفة بلو دائما أقول لك أنا جرم كويلني نزقول زي الصفحة أمرتي إننا بعلنا أمر لنا نولا حسيسيو بزح سلزيفة تقولو أجهد أبيل أنت زلفكو يحيش والكو أمر لنا نغاتبل ولا أنت زي تجاركم يتم كابت التراسل زحشي تحساس باقم زلنسي بزح مبرز اللي يكونن بلني كم ترريلو تغطع ديددي الوي مثلا دما زربا وسخة بللي مزغيغي هنقول لنو بالي دقا داد قبرين أمورين أكا أكورا ريئون تماليسو نعيكا تكعم فتانو ريئ كاركار ريلس حقو دهن ناتي نت كان موت نحلنا ليه ودي أفهم حنقول جناك تحريت غيرني راكي بلني عين عيني نات أمتى عد لا يراقون بر أو تي إيه مزينة من أجركو هنيرة إلى فشخ بالكوا أي تحق وسلين أي سؤال كانوا نأتخون نمبر؟ أبدي كذلك كلهم أنت سيبيل كالوسي كنا ينقر كويز برالك كذا أجسي كل وقت قبل تسانحة بتصبق دليتي نمبر دارقة نابتك برا بتحنا إذا ما نقسي كاب كده ما تحيزو سنة دليت سانحة وي دليت أترايقنا ولا أنت ما بتحي قبرني إذا مستيرزي كابتي سفيح أمرو تاوت كاري غارغيب كايو أقوام مغوار كدم إذي تصبق دلي تابوتو كلو حجي كمي جير كاتك براوي تقبرو كلو بزرزر أبو أمر إيسي الوزر دازا أقر كمي كم زحل ملاقوا يخاق زارو كلو تريو بكا كلا داما السر بلان بلا أبرو سكو في العزلة
ضايت الودي حقان غدامو قزي في حنقو الوقت بلني دازغولو عاتي فوق تزغي الحنقو لا ما تاهيناتي تشافاليون تزيكوينوس قزي عبرسك هون علو لاتزغان قن قدي فلو كرداتا نغحتك عكو كبلل كدلتنهم كاسمع إرترا لومي ليتن معلتن زحل ملنبر أبدا قزلو كازناتا تزمال لسوا يكون نزليها فزيب بسكي ناود أفهمتو مكرس رح نور إسوسي بقللو زي الكباب تقيم أزي أبسلتان سنحل قوان مالت قديم أبقالسي سنحلو قزي مو بلقدم لعب كاسي حزب تبيل كاقوة نابلنت أب حد فوريكا نسالي سعامتا تسنح سرحتنيا كخليل كدلي أدلي نغا نغفل كغفل كغاقتي صنحي تماغت ودا أبون كاسي حجي نزي كولو تمكو الحزوة كم قد يحمق كيقات مكو أغا سقل كتفرح تفلت أنا حنس أنتين نور خمس فرح كم اللي سلو عدلها بني ناو تدرنا كيمال سكا زي تتصبيو حتو مقربي بحسل زي بولو ظلك يا غسخ اي تكمني غوالغنو لك عج إلني كوقت تعفتنا صح غير يدنا فشختا ملغو نايب عاك النغدا كنغرا كانتاي كنز فرحني حدا معلتي تسئلو قال استغمي كزا حجزا قلقل قومي أغلقكم هاقل تركوني انتي زقبر ناولكو كيز شنق كباقات فليني ميل عركي إذا حساب زي كل كزا تشنقني يلا بتسألي انت زنبر تمنقو نقو سقنا عم منفس لقص زي كونس عم منفس مش شقالي نيرو أمر قوي سعد كهلو إلي تترى تركو انت خوني مرحة هاقر وين أمر قوي سعيتو غي كوون الناولكو تترى تريه سلزي أتشقر مسعيز اللوون كخوني خيليو إلي لنفسي وين كترتر دن عوالكو نزد صلو المسالي نبوسي تميلي ستأمت كوو نايت صلى الله ملكت جناسة عن كلو تأمد كوو زيادة كرد أني زباها كوو قد مسيلوو زربو قد صلاة زم ودافة متزئ اللي لنا زولسي كسيحغني نير تركت كيو أقم زدلي كوية قد ردا كلهم تاغاقي ممكن دو ودافة ممكن زيكون غا بمنتاج قد ردا زم بقرر دوقو كلق سلاية تبابع كوو أو كل شيء حدن ذكر النقا ذكر الله الحلو يحل فيه أنصار بريزيدنت قتل العرب نسقنا شعوب حتى زربان تيقا قيلو قوم تريلو تيقا قيمكا انت يقطع شعوب زبلا من زنبرة تري حقير وينع أو يبل بيتا زبلا من زنبرة تحقزو تتصبهني سقطايكي عجبو كتصلا راتم كوشعو حسواتي من زنبري كلتنا انتقلنا هزبي ارتراكاب نعون عنك مرتسيو زول امنتكو يمحديرو
هاب دقاسو كم التبرابر عينت كوينه مرجع تقايدون يا راديو زبل حتى غرب كله مرجع لا عبقينا تندينا نيرنا ولا عجز انتاي سلام رقيبنا لكنا زي حرف لنا هزبي مرجع يتقايدن انت هزبي قنا من كم زعيلو أما أقول لي فليتوا هزبي انتاي قيري غاتب الزلقة اتاي متأسر انتاي ليم زبل نيرو هزبي نزينا قيد استغيلو كري اي يبولون كل حلالو ناول ليم زبو ساقسو نيرو مستأسر استغيلة سلف نيرو نعودي خا هزبي مرجوز قلت صغل مدرق قيركا كتغروا تفتن زلقة زي وضعه مرجع ولا بلو تابد أفهم من كالوت كلهم تدمى ميروم ولا انت متو ود أفهم يزمر استهزبي بجاها نقصة اي تتسأل لان اندي زولاكا زلقو لصغاقا حق زني هزبتو هاو مرجع لان برزيدنتي سياسة مسار حتوقو مقيروم حيارو نرسو نقول لازنا كم زعسر ايزو السد صلاتهم حجة أسير ومزلو كويو شمو زبتي حزو اللمبر زي جنسهم عزل لنا زروسي اندعي جغي انت يقول له هاقل قطع بيل حزو اللو نس انت زي يقول له كدم فعفح لنا مالنا أتازو معملقتي سياسي انتايز مسألة تصل إياب لعلهز بيرترايز لكم بس بزيبو حانت تغمكم زيبلنا أختم سلونا تراي تصعرو بعد سبقاي استعك أبا حاد النتن دواتن يزلنا كم موال انت زيبل كاسي مزي قلو تتسابو تاتسي نسي زوات أنا مالتيو زغلو تتصابوتا دا بزنكو غيكون زمتصان نازلو نايم سلكة مليون سلاني سو تري زغنمبر تتصابوتا سي عبكلا ما بتحنا نيرو تنسو تتصابوتا نازلو خي داي تتصابينا ودافو كل زي حسب كان اي مقلات مثل معفانو تاريخ صرحو جاقانو بزي فرد مأسارو بحزي بول عينت هيمانوت كم قبل نرأي مغطحو عينت مرتاها قلنا مبلشاو حلم من نسيات مزرقو نيرترا ناب عباي بيت محبوس مغيارغ تتابوتا تايكونا اتاودي مي ميز كاتشادنا لغا تنكغن تاولكا خيشكايو اركي معري لم أسر تحر عمل تأسرهم دهيزي بلهم كابزنات كازغيف أي تزارون ناس أخر شلي من مليز كي تصوى عيها كار شلي كونت الناب سيبت مصر سيبين أب كار شلي زعتو لك حكم زان أي مايا إلونا سحاق سحاق زبها لاي مصالين بزون نقصة مالي سودا سحقه Thank you.
كورات سمعتي ناي سعد زي حفجاو تحستونا تزازي ملو سلامك تالكم أزينا نمسجن سلام.